چمچخ کارون چمچخ لخن سکر در وطن خورم چخن سکر چمچخ کارون چمچخ لخن سکر در وطن ناستیو او حکومت سرا دا پوزیشن بازی جماعتونو هم د فاټا په حواله باندې د بل حمایت وکړلو او د هغې مطابق پاکستان تحریک انصاف، پاکستان مسلم لیگ، جماعت اسلامی، قومی وطن پارٹی، پاکستان پیپلز پارٹی پارلیمنٹیرین هغې ټولو په شریکه باندې د ملکن ڈویژن هغه د پاټا حیثیت هغه هم ختم کړلو. پنجاب امریکا سکڑا وطن خاور سکڑا چاپکار چاپلا خر سکڑا وطن خاور خاور سکڑا چانچا سر سور چاچا شر خاص کڑے چاچا سر سور چاچا شر خاص کڑے چائے خائے چائے پلا خر سکڑا وطن خاور خاور مال چاچا سکڑا چائے خائے چائے پلا خر سکڑا وطن خاور خاور مال چاچا سکڑا چاپ چاپ کر چاپ چاپ وطن پاکستانی آنو کبھی رو مر کر کیا ہوگی زن نہ افغانستان سرا گڑے گم زن نہ اسرائیل سرا گڑے گم زن نہ امریکہ سرا گڑے گم زن خپل خاور باندے خپل حکومت خوارم چه دے بے خاور باندے نہ انگریز سامراج حکومت راوستے دے نہ دا افغانستان یو حکمران راغلے دے دا یو دا سے خطارا چه پسولو کانونا زما جائیداد دے زما وراثت دے ما تا دا پلارو دا نکو دا غین دا پلار دا نکو نا پاتے دے نن دا پا پارلیمنٹ کے خرشوی خلق نا اہل خلق او یو منافق سرتا جزیز او یو ورسرا منافق دا جیو والا سلیم صافی دا غیر پخل باندے کبھیلو لوٹ مارو شو کبھیل جنگ تا تیارے دل روان دی کا حکومت من نکلشی نو یادو ساتے اے کبھیلے زمان مخ کے محاز بابل طرف تزی پخلا خر سکڑا دا وطن خارا خارا مر چان خر سکڑا باز دا و پوفیت وارا وندی باز دا و پوفیت وارا وندی چاکی دای پا حروان خر سکڑا دا وطن خارا خارا مر چان خر سکڑا چاپچخ کارو چاپچخ لاخر سکڑا دا وطن خارا خارا مر چاخر سکڑا چاچا قربان کن سر مالا ورسا چاچا قربان کن سر مالا ورسا چاکلی مدلا الا خر سکڑا دا وطن خارا خارا مر چاخر سکڑا چاپ چاپ کارا چاپ چاپ لا خر سکڑا دا وطن خارا خارا مر چاخر سکڑا پخ پر رستار گمی لی دلی آسور پخ پر رستار گمی لی دلی آسور جیب کی پڑو ڈک ڈائی فیتوان خر سکڑا دا وطن خارا خارا مر چاخر سکڑا ماؤل دلی بمیٹا در کری ماؤل دلی بمیٹا در کری مزدور شامل کیے گئے ہیں وہ ایک
دم مقروض ہو گئے, ہم پر کسی کا قرض نہیں تھا, لیکن آج اس انضمام کی وجہ سے ہر قبائلی بچہ مقروض ہو چکا ہے. اسی لیے ہم یہ احتجاج کریں گے اور انشاءاللہ تعالی کرتے رہیں گے. یہ ہم تھے جن کی لاشوں پر اور جن کی قبروں پر آج کشمیر کا وہ لائن نہیں ہے, کنٹرول لائن, کنٹرول لائن ہمارے شہیدوں کی قبروں پر سے گزر رہا ہے. ٹیورنگ لائن کا دفاع ہم نے کیا تھا, اب جو بنڈورا بکس حکومت نے کھولا ہے انشاءاللہ دیکھے گا اور پھر ہم کو آواز دے گا کہ آؤ خبائیوں. لیکن ہم نے سب کچھ کیا ہوا ہوگا. پاکستان کے غدار پارٹیاں, آپ کو معلوم ہے جو اپنے آپ کو سرحدی گاندھی کہتے تھے, ان کے لیے گریٹر پٹھانستان کا راستہ ہم مارے. خبر سودان شری ولور چاپ چلا سکڑا.